رہو، سدا اور سلامت رہو۔ ہک ٻئی رباعی پڑھاں چا بھائی دے۔ علی نال جیندا رجوع چنڳا کائنی، اوں بندے دا اصلوں لہو چنڳا کائنی۔ بسم اللہ، جیڑھے موالی ٻیٹھے ہو، عزادار حسین ٻیٹھے ہو، علی نال جیندا رجوع چنڳا کائنی، اوں بندے دا اصلوں لہو چنڳا کائنی۔ علی دے ذکر اچ جیڑھا منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا اوندا پیو چنڳا کائنی۔ ہک صلوات پڑھو بلند آواز دے نال۔ اے اجازت، میں نوکری شروع کراں۔ واتی تکلیف کرو صلوات دی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہیں حق دا امام۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ خطبہ اتنا کافی۔ سلطان وفا دی نگری دا۔ بسم اللہ، بسم اللہ۔ کھڑی پچھدی ای بھیݨ صلاحے، آ شمر ڳیا اے وچ خیمیاں دے، میݙی سئیݨ دی لٹاݨ ردا اے۔ دائی آہدی ہݨ کیڑھے ویر کوں ہائے او سݙ مارے، ڳئی بھیݨ دا دل گھٻرائے۔ جے لہہ ڳئی چادر سئیݨ میݙی دی، مر ویسی ایان۔ بسم اللہ، بسم اللہ، وسدے رہو۔ مولا وسدا رکھے، جنہیں ہائے کیتی، مولا انہیں دی ہائے قبول کرے۔ سنیہا اونکوں کھڑی ݙیندی ہے جیڑھا وفا دا خدا ہے، وفا دا خالق ہے۔ تے جیڑھا جواب اوں ݙتے سݨاواں، کیونکہ وقت میݙا بالکل تھوڑا ہے۔ میݙے بعد میݙے بھائی تشریف گھن آئن، اگر وقت ہوندا تے وت پچھے لمبا مضمون ہے میݙے کولوں۔ جیڑھا غازی جواب ݙتے او سݨا لیواں۔ غازی آہدے ہݨ کیڑھے مشورے او توں پچھدی، وچ بن دے ڄئی زہرا دی۔ اللہ مان، اللہ مان جی، میں نوکر ہاں، لکھ دفعہ، لکھ دفعہ۔ بسم اللہ، بسم اللہ۔ غازی آہدے ہݨ کیڑھے مشورے او پچھدی، وچ بن دے ڄئی زہرا دی۔ میݙے جگر تے خنجر چلا ڳئی اے، خاموشی بھیݨ بھرا دی۔ پابندیاں جی، لکھ دفعہ۔ میݙے جگر تے خنجر چلا ڳئی اے خاموشی بھیݨ بھرا دی۔ بھیݨ بھرا دیاں پابندیاں۔ غازی آہدے اڄ فجر ویلے دی میکوں مل ویندی، جنگ لڑݨ دی جے آزادی، تے میں پچھ گھندا انہاں شامیاں توں، میݙی سئیݨ دی لٹاݨ۔ ہکو منٹ تے دعا۔ الا العن والعذاب شمر ملعون۔ بے شمار دی لعنت۔ ہک ہتھ شہید اعظم دا کٹا ہویا سر چائس۔ رب ڄاݨے کیویں چائس، چاوݨ آلے کوں پتہ ہے یا چویجݨ آلے کوں۔ یا او بھیݨ کوں پتہ ہے جیڑھی خیمے دے در تے کھڑ کے قرآن ݙکھیندی رہی ہے۔ سڄے ہتھ مظلوم دا سر ہے، کھٻے ہتھ وچ بھا دی لمبی۔ انہاں دے خیمے جلاوݨ واسطے ٹردا ویندا ہے بابا جی، جنہاں دا بجھاوݨ والا کوئی نہیں رہیا۔ زہرا دی دھی دی دائی کوں واپس ویندا ݙٹھا ہیس۔ ہکل ماری ہے، زہرا دی دھی دی دائی، زہرا ڄئیاں واسطے میݙا پیغام گھدی ونڄ۔ سئیݨ آہدی اے، ملعون، تیݙا کیڑھا پیغام؟